السلام علیکم زین استاد سرور استاد قربات سلطان جی انجینئری استاد بخل چین رسول کاروبار کے اثر کے اثر پر ملک کے یہ ہونے نہیں ہے اس کا خبر کو کم رونا بھائی جان کی ملی شاد جی اوا کنفیوز ہے چہرہ پرمٹ کو ماکم یو پرمٹ کو مال تمام سو خرچ رہا جی نو دا ویڈیو ہم سرا اخر پورو کرے پدی ویڈیو کم کم معلومات متاثر در کو لمبی نمبر کی راضی پروفیشنل پرمٹ پروفیشنل پرمٹ داغے بھائی گانا دا پارے دے کم چی رزان سرا پی امجی بوستل گواڑی یا دا لا پخپل نم بانے ذاتی کاروبار شروع کو الگواڑی پیسی ڈیر لگو الگواڑی دا ہوئی دا پارے ضروری دے چی آگا پروفیشنل پرمٹ ہوگی پروفیشنل پرمٹ پاس تا تو تقریباً دا پاکستان ہے دا پانچ لاکھ روپونا والا دا ست لاکھ روپو کوری پا دے سات خرچہ را دی دا دے کم رینیول چی دے بیاد وکال بعد دے رینیول کی پر رینیول با تقریباً ستا سو دا ست آٹھ ہزار رنگونا والا دا بار ہزار رنگو کوری ستا سو دے دا رینیول خرچہ را دی دیم نمبر کی را دی جنرل ورکر پرمٹ جنرل ورکر پرمٹ دا غیرون دا پار خدے کم چی دا دا چاچی زارڑ کاروبار اشتا دے یا دا روڑ دے یا دا آخ دے پاغے بانی دا اللہ پاسان سر لگو خپل کاروبار چی دے منیاگا جو تا کم ہوایو آغا پاسان سر دا لکا ولی چی نزاغ دا پار بیا پکا دے چی آغا جنرل ورکر پرمٹو کی جنرل ورکر پرمٹ پاستا دا تین لاکھ روپو نوالا ساڑھ تین لاکھ روپو پر خرچہ را دی او دا با تقریباً او دا دی دا رینیول چی دے رینیول ورگاستا تقریباً دا چک تیس سو رنگو نوالا دا بت تیس سو رنگو پورے پا دی درمیان کے تقریباً عام طور جنٹان چکم رونا بھائی گان چی دے آغا رینیول کئی نو خود کچھ رہے تو پا ملیشا کے پاتے کے کی افتاز یا ضرور کاروبار دے یا دی ضرور کاروبار دے بیستا دا پارا ضروری دے چی تو جنرل ورکر پرمٹو کے دریم نمبر کی راضی لڈنگ پرمٹ دا آگے رون دا پارا دے کم چی پاول بانی ملیشا تزی اور بالکل دا سپورٹ سوک نشت دے پیسی اس را کمی دی اوال تک پی ادالا دا خوارے مزدور کار کول گواڑی نداغ دا پارا ضروری دے چاہا لڈنگ پرمٹو کی لڈنگ پرمٹو پا رینیول کی ہم آرزان دے دلتا دو اول دل تورا پیسی چی دی دے دا نور پرمٹو پر نزبت سرا ہم لگی دی دا بتا ستا تقریباً دا دو لاکھ بیس ہزار نوالا دو لاکھ پچاس ہزار روپو پوری جنٹا ننسبا چی کم دی آگا کئی اوال تا رینیول چی بیار دے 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 پندر سو رنگو نوالا دا اٹھار سو رنگو پوری دا دے دکال رینیول دے دا نور پر مردو پلی حسر دا ارزان دے نو زماستا تا رخپل دا رائی دا کچھ ری تاسو پاول دا بانی ملی شاہ تزے او سب پوٹل چوٹ نشت دے نو بیاستا دا پار پکار دے جی تاسو دا لڑنگ پر مرد چی دے دا وہ کئے خود دا سے جن سر آدھا سے کسر خبر ہو کئے چی مطمئنی تاسو پر سبالات تا دی رینیول کی مسلم مسلی روزی نو چی دا سی جن چی کپنی برابری او سبا تا تا پر رینیول کی دا سی کسم مسائل نرازی اکثر دا سی کپنی دی چی دا یو سٹیکر بولے کی بیا مراتن کی کم دیم درم سٹیکر ہے مراتن کی کم سٹیکری چی آغا بیا نلے کی بیا بتاستا مسلی اول تا باغ لکے گا یعنی پغلا و بیا پاتی کے گئے نا اول تاستا اخپل اتمنان کول پکار دی چی رزا پرمیٹ کو ما چی دا کمی کپنی سر ای چی دا کپنی تاسو بلکل ساسو رشتی داری یا دا غی چی بلکل دا غا سر پا باقت گئے سر خبر ہوگا چی را کو دی پرمیٹ کس مسئلہ روزی چی تزا دی بلکل زیمواری دا سی رونا بائی گانا چی اکثر پتلو کی تادیو کی او دا چانا مشورہ وان اخلی آغا ڈاریک دسی دا چا سر خبر ہو کی بیا چی کلا لڑ سے حالتا آوالتا پرمیٹ رینیول کے مسئلی روزی یو سٹیکر چی کم دے آغاستا بولے کی خوش کمراتون کی سٹیکری بیا کب نیب لیک لے سی آغاستا پرمیٹ لگی نا بیا بتاتا پا مشکلاتی نو دا رونا بائی گانا سر چا سر مشورہ ہو کئی دا سی جن سر خبر ہو کئی چستا سو پارس کا راتون کی وقت چستا سو دا پرمیٹ چی دے چی دا بیا تاستا پرینیول کسی مشکلات نہیں اور کپنی بلکل کنفرم کپنی حق کپنی چی مضبوط کپنی چی اس طرح رینیول پر کی گی اور تاستا سانتی ہے دا سی کسما نور ویڈیو زپارا زمون چینل سبسکرائب کے اخبال مرگر سرے ہم شیئر کا اس طرح کتن کو یو جہان مانا السلام علیکم